میڈیا صحافی حضرات و براتانی شکریہ ادا کناں کہ مئے احتجاجی کیمپ ءِ توکا اتکے ہوار اور جلال بھائی و واجہ مجاہد صاحب ءَ درستیں گپ کتگاں، فیض صاحب ءَ درستیں گپ کتگاں، نی منی واسطہ گپ ہچ پش نہ کپتا۔ اور انچو کہ واجہ ہما لب و لہجہ استعمال کنگ ءَ، ما آئی ءَ چہ کستر آں، ما آئی ءِ چک ءِ حساب ءَ، ما آئی واسطہ اے وڑیں نہ گپ استعمال کناں، نہ کہ مئے پیرین ءَ اے وڑیں تربیت مئے کتا۔ آئی ءَ چہ علاوہ واجہ اقبال شاہزئی صاحب مئے مستریں برات، اللہ سلامت ءَ بکن۔ آ غلط بیانی کنگ ءَ، ہمے گپ ءَ کنگ ءَ کہ محمد ءَ و آئی ءِ سنگت ءَ ہمے گپ کتا کہ ما ٹرانسپورٹ ءَ بند ایں یا پروشیں یا بسانی، منی ویڈیوز اصل موجود اَنت، یکے کار پوچ کن دے گپے، باقی منی ویڈیوز موجود اَنت۔ اودا ما ہمے گپ ءَ کشاد ءَ منی جند ظاہر کنگ ءَ، چیا کہ من وت یک وقتے ٹرانسپورٹر بیتگاں۔ اور عوام کہ اشتعال ءَ کہ آئی ءَ کس داشت کت نہ کن۔ منی اصلی گپ ہمے بیتا، منی یک سوجی پہ بیتا، اے اصل بس یونین والانی واسطہ کہ شما معاملات ءَ انچو ڈیپ ءَ مہ برے کہ اصل مخلوق اشتعال توکا بہ باندا پشت پروشی بکن یا دگہ معاملاتے بکن۔ بلے تو ایشیا چی رند تو وتی دھمکی بازی شروع کتا، خیر تو ہمینچو دھمکی دے منا قابل قبول نہ، تو منی مستریں برات ئے، منا ہچ وڑیں چی نیست۔ تو منی لوگ ءَ بھی گھیراؤ کتا، منی اسے خواتین زد و کوب کتگا، منی سنگت ہم بھی چی کتا کہ بھئی ما تربت ءَ ہمے حملہ کنیں، مشن نہ، یہ حملہ مہ کنیں۔ منی لوگ ءِ مردم اقبال ءِ لوگ ءِ مردم، اقبال ءِ لوگ ءِ مردم منی لوگ ءِ مردم۔ اگاں آئی ءَ بے سدی کتا، ما اسے بے سدی نہ کناں۔ مئے پیرین ءَ مارا شریں تربیت داتا۔ باقی پہ قوم ءُ مخلوق، پہ بلوچیت ءِ واسطہ ما ہر ٹائم ءَ درتکیں، درکائیں بھی۔ گوادر سول سوسائٹی ایز اے سماجی اور سیاسی کارکن ما ہر وقت ءَ گون بیتگیں، ما انگا بھی گون بیں۔ باقی اسے ہتھ کنڈا استعمال کنگ بیگ ءَ، منی لوگ ءِ گھیراؤ چی، ایشا چہ اسے نہ منی حوصلہ پست باں نہ چیز باں۔ انچو کہ جلال بھائی گو آخری ما توری دو مردم بہ باں۔ اور دومی گپ اش تو مئے گوادریانی اسے غیرت ءَ بھی لڑکائینگ ءَ۔ ہمے گوادری بیتگاں کہ تئی آ ٹائم ءَ یونین نہ بیتا، کوسٹ گارڈ ءَ تئی مردم جتگاں، تئی سامان برتگاں۔ ہمے گوادر ءِ عوام بیتا، پہ سنگ و اسے ڈوک و لٹ ءِ سرا کوسٹ گارڈ ءَ گوں مقابلہ کت تئی واسطہ۔ آ چیز ءَ مرچی تئی اقبال شاہزئی صاحب بے حال ایں۔ منا افسوس ایں، تو بلوچ ءِ مکران ءِ سرزمین ءِ ہاک ئے، تو استیں تعصب ءِ گپ کنگ ءَ ئے، گوادر، کیچ و تربت اے وڑیں اسے گپ ترا زیب نہ دا۔ باقی تو ہرچ گپے کتا، آ چی نہ، باقی انگا بھی ایز اے فراخ دلی من گوشاں کہ تو منی لوگ ءِ گھیراؤ کتا، چیز کتا، بلے ایز اے بلوچ من پدا اعلان کنگ ءَ، من اے عمل منی طرفا۔